السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔ اما پارا کا یہ ہمارا پارٹ نمبر 38 ہے، اور یہ قرآن سیکھنے کا ہمارا پارٹ نمبر یہ 116 ہے۔ یہاں سے آج ہم پڑھیں گے بسم اللہ الرحمن الرحیم۔ فا زبر فا زال کاف زبر زک کاف رازر کیر فذکر الف نون زر ان نون زبر نا فا زبر فا عین زبر آ تا زال زر تیز نفا تیز زال کاف زر ذک را کھڑ زبر را ذک را سین زبر س یا زال زبر یس زال کاف زبر زک کاف زبر کا را پیش رو س یا زک کا رو میم یا زبر من یا زب یا خا یا خا زبر یخ شین کھڑا زبر شاہ من یخ شاہ، یہاں پہ گناہ ہوگا، نون ساکن کے بعد یا ہے اس لیے۔ وا زبر و یا زبر یا تا زبر تا جیم نون زبر جن نون زبر نا با پیش بو ہا لام زبر حل و یا تا جن نا بو حل الف شین زبر اش قاف لام زبر قل اش قل لام زبر لا ذال یا زر زی لذی یا صاد زبر یس لام نون زبر لن یس لن نون علی زبر نا را لام زبر رل نا رل کاف با پیش کب را کھڑا زبر را کب را سا میم پیش سم میم زبر ما سم ما لام علی زبر لا یا زبر یا میم وا پیش مو تا پیش تو لا یا مو تو فا یا زر فی ہا علی زبر ہا فی ہا وا زبر و لام علی زبر لا ولا یا ہا زبر یح یا کھڑا زبر یا یح یا قاف دال زبر قد علی فا زبر اف لام زبر لا ہا زبر ہا قد اف لہا میم نون زبر من تا زبر تا زال کا زا کاف زبر زک کاف کھڑا زبر کا تا زک کا، یہاں پہ گناہ ہوگا اس لیے کہ تا ہے، یہ حرف اخفا میں سے ہے۔ وا زبر و زال زبر ز کاف زبر کا را سین زبر رس میم زبر ما و زک رس ما، اس کا رواں ہوگا فذکر ان نفعت الذکر سیذکر من یخشا ویتجنبها الاشقا، نہیں رکیں گے تو اس کو پڑھیں گے، ویتجنبها الاشقا الذی یصل النار الکبرا ثم لا يموت فيها ولا يحيا قد افلح من تزكى، یہاں پہ گناہ کریں گے، وذکر اسم ربه فصلى ربا زبر بازر بی ہا کھڑ زیر ہی ربه فا زبر فا صاد لام زبر صل لام کھڑ زبر لا فصلى با لام زبر بل تا و تا حمزہ پیش تو تا سا زیر سی را وا پیش رو نون لام زبر نل تو سی رو نل ہا زبر ہا یا کھڑا زبر یا تا نون زبر تن حیاتن حیاتد تا دال زبر تد حیاتد دال نون پیش دن یا کھڑا زبر یا دنیا ول ہم زبر ول الف کھڑا زبر آ خا زیر خی را زبر آ تا پیش تو ول آ خی را تو خی آ زبر خی را وا پیش رو خی رو وا زبر وا الف با زبر اب قاف کھڑا زبر قا و اب قا الف نون زیر ان نون زبر نا ہا کھڑا زبر ہا زال علی زبر زا ہا زا لام زبر لا فی فا سواد زیر فس لا فس سواد پیش رو ہا پیش ہو فا لام زیر فل سحو فل الف وا پیش او لام کھڑا زبر لا او لا سعد پیش سو ہا پیش ہو فا زر فی سحو فی علی با زر اب را کھڑا زبر ہا یا زر ہی میم زبر ما اب غا ہی ما وا زبر وا میم وا پیش مو سین کھڑا زبر سا مو سا، اس کا رواں ہوگا ربه فصلى بل تؤثرون الحیاۃ الدنیا، اس کا وہاں پہ گناہ نہیں ہوگا۔ مدنی کا آپ کو بتایا ہوگا جو چار جگہیں ہیں وہاں پہ گناہ نہیں ہوگا، وہاں پہ آپ اس کو دیکھ سکتے ہیں۔ والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى۔